صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ شپ لنجادری ماہا رسول اللہ سیرتیں صلی اللہ علیہ وسلم۔ شپ لنجادری ماہا رسول اللہ سیرتیں، جہان ہر کجام جاہا رسول اللہ سیرتیں۔ گوشی اما منی عائشہ، بوانے امتی قرآن۔ گوشی امی منی عائشہ، بوانے امتی قرآن۔ قرآن گوں 30 جزی تاکا رسول اللہ سیرتیں، جہان ہر کجام جاہا رسول اللہ سیرتیں۔ گوں سے روچی شد و گژنا گزارا چون نبی کو۔ گوں سے روچی شد و گژنا گزارا چون نبی کو۔ گزارا گوں دانگی ناہا رسول اللہ سیرتیں، جہان ہر کجام جاہا رسول اللہ سیرتیں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءِ 90می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ فضل و مہربانی و توفیق ءَ مرچی منی مئے شمئے دیما پیش بوگا ایں۔ خداوند قدوس ءِ بارگاہ الوہیت ءَ الم عرض و التجا ایں، رب ذوالجلال مارا شمارا سنت زندگی نصیب بکن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ شفارس و شفاعت نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ کجیں شان سیرت و کجیں من تو منی تئی گوشگ و گوشدارگ، بس یک جہدے، بس یک کوششے، بس یک کاوشے کہ ہما مردم رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی سرا قربان بوتاں، واجہ ءِ محبت ءِ پشتا قربان بوتاں، واجہ ءِ شریعت و اسلام و دین ءِ پشتا قربان بوتاں، ہماہانی گوما، ہماہانی ردا، ہماہانی لڑی ءِ توکا من تو ہم شامل بکن۔ اللہ تعالی ما شمارا اخلاص نصیب بکن، مقبولیت نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ بہرحال عزیزان گرامی، ما عرض کو مرحلہ اول ءِ آخری سال ءِ تذکرہ بوگا ایں کہ ایشی چی بعد پر مرحلہ دوم بی، مرحلہ دوم ءَ بعد پر مرحلہ سوم بی و مرحلہ سوم ءَ چی دانکہ عنوان ختم بی۔ مرحلہ اول ءِ آخری سال 6 ہجری ءِ تذکرہ، گوستگیں رندا غزوت ذی قرد ءِ تذکرہ، حضرت سلمہ بن الاکوع رضی اللہ تعالی عنہ ءِ واقعہ و تذکرہ یک حدے تک تفصیل گوں ہمے شمئے دیما آت۔ و اللہ تبارک و تعالی مار شمارا اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی پیمیں ہمت و جرأت نا شمارا ہم نصیب بکن۔ غزوت بنی ذی قردہ چی پاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسانی کسانی جماعت تشکیل کو، مختلف مختصر جاگہاں دیم the, مختصر سفراں دیم the اور وت نشو بلکیں صحابی ءَ را امیر جوڑ کو کہ شما پلان جاگہ تشکیل ببے، اودا آلاتانی آرا بگرے و بیائے۔ اے کسانی جماعتانی توکا یکے سریۃ عکاشہ بن محصن رضی اللہ تعالی عنہ، ساری بھی ما عرض کتا و بار بار عرض کتا، آ جنگا واجہ گون گوں و ایوشاں غزوہ، آ جنگا واجہ گون گوں و ایوشاں سریہ۔ چونکہ رسول پاک صلی اللہ علیہ وسلم گون نیا گون ششی سریہ گوش۔ عکاشہ بن محصن رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم کو 40 مردم ہمراہی تشکیل کو۔ غمر یک جاگہے ناما، اود چمگی اصلا ہستا۔ اے اودا تشکیل بوتاں اور اے پیما جنگ موقع نیت اور مسلمانانا 200 ہشتر مال غنیمت طور رسے تو مدینہ شریفہ واپس بوت۔ ایشی چی بعد حضرت محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ جلیل القدر صحابی، رسول پاک صلی اللہ علیہ وسلم 10 اصحابانی ہمراہی تشکیل کو کہ شما بنو ثعلبہ و بنو عوال نیمگا بروے۔ اے اودا شتاں، شپا رستاں سر بوتاں۔ شپا کہ اودا سر بوتاں، 100 مردم اے بدمعاشانی جماعت ءَ دے، شپا رستاں، سفر کتگا، دم برتگا۔ شپا رس گوما وپتاں، گرچی بھی صبح بھی شپے شپ 100 مردم ات، شیخ حملہ، 10یں اصحابان جت شہید۔ دانکہ حضرت محمد ابن مسلمہ رضی اللہ تعالی عنہ بے انتہا شہید، سخت زخمی بو۔ آ دگہ درست شہید بوتاں۔ محمد ابن مسلمہ رضی اللہ تعالی عنہ سخت زخمی ءَ کپتگا، ایشاں اے سمجھا انو ہلاس ایں۔ ایشاں یلہ دات و شتاں۔ دانکہ رہگیری، رہگوزی گوزگاہا، مدینہ شریف روگاہا، چارت یک مرد مسلمان کپتا، زخمی، بیواری، تکلیفی، گڑا ایشرا ہم بڈے کتے زرتے اتکو مدینہ شریفہ رسول پاک صلی اللہ علیہ وسلم بارگاہ سر۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ پدا ذوالقصہ نمبر آدا۔ ذوالقصہ جاگہ ہی مدینہ شریف 20 میل فاصلہ واقع ایک جاگہ ذوالقصہ۔ تو حضرت محمد بن مسلمہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ذوالقصہ نیمگا دیم داتگا۔ اے درست کہ جنگ بوتا، شے بیر گرگ واسطہ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ کمان دا۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ چیزی اصحابانی ہمراہی شت، اشانی بیر گپت و کامیابی گوما، مال غنیمتانی گوما، مال مویشیانی گوما، پس و گوکانی گوما واتر بوتاں و رسول پاک صلی اللہ علیہ وسلم بارگاہ سر بوت۔ اور ہمے پیما سریہ جموع حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم امیر بنائیں، دیم the, جنگ موقع نیات۔ اور ایشی چی بعد پدا حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم امیر کو اور دیم the مقام عیس نیما۔ عیس یک جاگہے ناما، شام ءَ چہ وہدے کہ مردم مکہ ءَ روگا بی تو اے راہ ءِ درمیان ءَ کیت۔ کفار مکہ ءِ کافرانی، مسلمانانی دشمنانی یک بلاہیں کاروانے، لشکرے، گوں دولتانی گوما، گوں ثروتانی گوما تجارتی قافلہ ءَ روگا۔ مسلماناں گوریشاں ڈیک دا گوں سید زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ سربراہی ءَ۔ اور اے پیما اے درس مسلماناں گرفتار کت۔ شنی مال و دولت گوں مرے جنداں درس گرفتار کتاں، قیدی کتاں، شنی مالانا مال غنیمت جوڑ کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم بارگاہ آتکاں پیش کو۔ ایشانی توکا یک مرد مانا کہ نام عمرو بن العاص، رسول پاک صلی اللہ علیہ وسلم زاماتا۔ اے ٹائما مسلمان نیا، کافرا۔ عمرو بن العاص کہ رندا مسلمان بو رضی اللہ تعالی عنہ، اے ہم قیدی ءَ گوں بی بی زینب ءِ مردیں آدم ءَ، رسول پاک صلی اللہ علیہ وسلم زامات۔ تو بی بی زینب ءَ وتی مردارا کہ دیست، آئی سفارش کو، واجہ پناہ دا، پناہ دیں، واجہ ہم آئی را پناہ دا۔ و اے پیما حضرت عمرو بن العاص رضی اللہ تعالی عنہ، آئی مال و دولت ہم، آئی را گرفتاری چی آزاد کنگ بو، اے مال و دولت ہم واپس دے بو۔ و ہمے پیما طرف ہم یک مقام یا رسول پاک صلی اللہ علیہ وسلم مختصریں جماعتی جوڑ کو، زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ اتک، در حقیقت یک جاگہ مدینہ شریفہ چی 36 میل فاصلہ سرا۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ را ہم ادا تشکیل کو۔ سریہ عصماء بارہ اختلاف، بعض واجہاں گوشتگ کہ در حقیقت حدیبیہ چی ساری بوتا، بعضاں گوشتا بعد بوتا۔ پرچا کہ قوی امکان ہمیشیں کہ صلح حدیبیہ چی بعد واقع ہیں، پرچا کہ ایشی واقعہ توکا حضرت دحیہ کلبی رضی اللہ تعالی عنہ تذکرہ ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قیصر روم سر خط نبشتہ کو تو مسلمان ببو، دعوتی دا خط توکا۔ اور یہ خط حضرت دحیہ رضی اللہ تعالی عنہ بو۔ خط جند حضرت دحیہ بو۔ اور یہ جنگ مسئلہ جند پیدا بو کہ واپسی پیدا کا، اور یہ جنگ بنیاد پیدا بو۔ چمیشا بعض واجہاں گوشتا کہ انصاف گپ ہمیشی کہ واقعہ صلح حدیبیہ بعد ہے۔ وادی القریٰ ہم جاگہے مدینہ شریف ارد گردا واقع ہیں۔ زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ رسول پاک صلی اللہ علیہ وسلم چیزی اصحابانی ہمراہی اودا ہم تشکیل کو، لیکن درس مسلمان جنگ بوتاں، شہید کنگ بوتاں۔ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ سخت زخمی۔ اے اصحاب کرام رضوان اللہ تعالی عنہمانی ما شما زندگیاں چاراں کہ پورے زندگی قربانی گما، ہنچو سفر، سفر آسان نہ انت، مشکل انت۔ و پدا آ وہدے سفر کہ نہ سواری بوتا، نہ شہمیں راہ راندی بوتا، سفر بوتا پیدل، شہمیں چمپل ہم نہ بوتا، شہمیں راہ ہم نہ بوتا، سنگلاخ زمیناں پیدل شتگاں، پاد تراول بوتگاں، پاد ہم زخمی بوتگاں، بے انتہا قربانی سفر بوتا۔ 36 میلا دور پیدل برو، 20 20 میلا دور پیدل برو، بے سر و سامانیا، پدا اودا وپسگا مرو، جنگا برو، اودا نہ ترا ورگے موقع رسی، نہ تا وپسگے موقع رسی۔ اور آ زمانہ انتظامی امور بے انتہا کمزور بوتگاں، نان پہ ہم مردم را پہ وڑوڑولی ورگا نہ رستا، آسے روکنگا ہم یک گونڈیں کارے نہ بوتا۔ انچو مشکلاتانی گوما ہم، چنچو ہمت گوما رسول پاک صلی اللہ علیہ وسلم کہ تشکیل کتا، را داتا کہ ترا اود روگی، کسا انکار گڑا نہ کتا کہ ما شت نہ کنی، ما مشکلات استاں، ما لوگی مجبوری استاں۔ تقاضا پیش کنا ہما ہم برحق کا کہ چنچو جنجال توکا ات۔ مارا و تقاضا دنیا ہچ قسم روا نہیں کہ میں دین مقابلہ دنیائی کاری مجبوری پیش بکناں کہ منی یہ کار۔ و مسلمان بایدیں کہ مسلمان دین محنت انچو بکتیں، انچو بکتیں، دنیائی کار بارہ بگوشتیں نہیں، مرچی سک دم برتا، من کارا شت نہ کنی، پلان کار گومن نبی۔ بلے افسوس اشی ما دنیائی کار ہمینچو کنا کہ بے مرچی مسیت شت نہ کن کہ دم برتا۔ مرچی ما بیان نشت نہ کن کہ من ضرورتی است۔ مرچی ما پلان نیکیا کت نہ کن کہ ما دم برتا، ما باز کار کت۔ و افسوس ہمیشہ کہ مسلمان دین محنت ہمیچو بکتیں، دنیائی کارانی واسطہ بادی عذر پیش۔ وادی القریٰ واقعہ چی بعد، چونکہ واقعہ وادی القریٰ ماہ رجب 6 ہجری پیش اتک۔ واقعہ دومۃ الجندل شعبان ماہ پیش اتک۔ صاحبزادہ خلیفہ دوم حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما، حضرت عمر رضی اللہ تعالی عنہ چشم دید حضرت سالم رحمت اللہ علیہ ابا جان، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی، یک روچے مسجد نبوی توکن، ما مسجد نبوی نشتگن، منی ہمراہی دگہ ہم اصحاب، ما 10 کس اتاں، گوں منا 10 مردم اتن۔ یکے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابن ابی قحافہ رضی اللہ تعالی عنہما، دومی خلیفہ دوم عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ، سیمی خلیفہ سوم حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ۔ چارمی خلیفہ حضرت علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ۔ پنچمی حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ۔ ششمی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ۔ ہفتمی حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ۔ اور حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ۔ نہمی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ۔ فرمائنی دہمی منی جندا، 10 کسے جماعتی مسجد نبوی توکا رسول پاک صلی اللہ علیہ وسلم پر نوری مجلس و دیوانا مسجد نبوی توکا من نندوکاں۔ یک نوجوانی سرجوانی انصاری صحابی، انصاری من نوجوانی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بارگاہ رسالتا آگے گوں ما گوں سوالے کتے، ما گل و شادان بوتگن کہ یکے بیتیں واجہ سوالے بکن، مارا یک سوالے گوں ہمراہ جوابا یاد بی۔ اصحاب کرامانی تمنا ہمے بوتا، مجلس و دیوان بی بی محمد عربی صلی اللہ علیہ وسلم بیتیں یک نزانتکارے آ کہ زانتکاری بکن، رسول پاک صلی اللہ علیہ وسلم آرا یک جست و سوالے بدن، رسول پاک صلی اللہ علیہ وسلم می سوال و جست جوابا مارا گوں یک سوالے گوں ہمراہ جوابا مفتا رسی۔ فرمائنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگاہ رسالت عرض کنگ لگے، نوجوان نمی انصاری سرجوان، یا رسول اللہ، فأي المؤمنين أفضل؟ یا اللہ رسول، اے اللہ رسول، گوں تو منا یک سوال و جستے استن۔ منی جست ایشیں کہ مسلمان و درہا شرن، مومنین و درہا شرن، مسلمان درہا رب ذوالجلال تابعدار و وفادارن، سمجھدار و بیدارن، بلے من ترا جست کنگا ہوں کہ مومنینانی توکا افضل ترین مومن کجام مردکارن؟ بہترین مومن کجام انسانے؟ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم درائیں، احسنهم اخلاقا، ہر کسی اخلاق نیک ببن، ہر کسی عادت شر ببن، ہر کسی ظاہری باطنی عادت پاک ببن، ہر کس بے حیائی کاراں چی دور ببین، ہر کس غیبت و دروگ و بددیانتیاں چی دور ببین، ہر کسی بدگمانیاں چی دور ببین، ہر کسی خدائے نافرمانیاں چی دور ببین، ہر کسارا مولا ذوالجلال حق گون مبین، ہر کسارا حقوق العباد و بندہانی حق گون مبین، ہر کسارا سیاد و وارثانی حقوق و حق گون مبین، ہر کسارا ہمسایگ و میتگے مردمانی حق گون مبین، ہر کسارا مات و پتانی حق گون مبین، تمامی ذمہ داری پورا کنوک ببی، چہ درسیں انسان و مومنین چی بہترین۔ و پدا واجہ درائیں، رب واجہ درائیں، چشم توکا درساں چی بہترین منوں کہ من وتی لوگ مردمانی گوما شرم، من وتی مات و پت اعتبارا، وتی چک و جنینانی اعتبارا، وتی گریلو لوگی زندگی توکا چہ شما چی درساں من بہتروں۔ من چہ شما درساں بہتروں، اے واسطہ کہ من وتی لوگا چہ شما درساں چی بہتروں۔ من وتی لوگے گانی گوما شر ہوں، من وتی لوگی گوما شر ہوں، من وتی چکانی گوما شر ہوں، اے واسطہ من چہ شما درساں بہتر ہوں۔ ہر کس کہ وتی لوگا بہتر بی، چہ درساں بہتر۔ وتی چکانی گوما، وتی جنین ءِ گوما، وتی مات و پتانی گوما، وتی برات و گہارانی گوما۔ چمیشا حدیث پاک ءَ کہ گوں پچیں چہرہ ءَ کندہ پیشانی گوما یکی گوما ملاقات کنگ حیراتی بلائیں صدقہ ئے۔ مسلمانی گوما بکندے ملاقات بکن۔ اے ہم اخلاق ئے۔ جاگے مجلسیں دیوانی نشتا، نوواردی ڈنی کہ ہر ایک تمنا بی بی منی کشا بنندی۔ تئی کرا کے وہدی کہ نندی، بلے چا جاگہ است کمو کہ بسر، بگو بیا واجہ بنند۔ تاکہ بلے دل وش بی، اخلاق ئے، عادات۔ اور مسلمان گوما ملاقات بے، رسول پاک صلی اللہ علیہ وسلم طریقہ چی بوتا؟ ملاقات کے واجہ بوتا، جب تک واجہ دست آئیے یلہ نہ کتا، ما وہد تک واجہ آئیے بھی دست یلہ نہ داتا۔ کسی ملاقات کتا، واجہ مئینو گو متوجہ بوتا۔ کندہ پیشانی گوما ملاقات کتا۔ ہاں، بعض مردم سلام ئے، عادتی سلام دا، لیکن گوسا گوسی، چہرہ 12 بجے چارک توسی مردم۔ نہ چولے۔ سلام بدے، تئی چہرہ خوش بی بی، تئی دیم پچ بی بی۔ ہر ایک بزانت کہ منی گندگا گلیں۔ آ محسوس بکا منی گندگا گلیں۔ ایشا وشی چتا کہ من یہ دیستا سلامی داتا۔ یہ اخلاق ایں۔ اور نیکیں اخلاق بنیاد چی ایں؟ شی سبق یاد۔ نیکیں اخلاق بنیاد صبر۔ نیکیں اخلاق بنیاد برداشت ایں۔ ہر کسی توکا برداشت مان بو، صبر مان بو، ہما با اخلاق انسانی جوڑ بی۔ اور دومی چیز بنیادی عاجزی۔ کسی گندے بد اخلاق ایں، بدتمیز ایں، زبک کسی عزت و احترام پرواہ نہ داری، معمولی معمولی گپاں دومی مسلماناں بے عزت کاں، یا غیبت کاں، یا خراب گوشی، یا تنقید کاں، یا عیب جوئی کاں، مانا اشایت کے عاجزی مان نی۔ دومی اشی تو برداشت مان نی۔ اے دوئیں چیز کہ نبوتا اخلاق نیکیں پادگ ہمیشہ۔ اے کہ ترا نیستاں وڑے ہچ نبی۔ اور رسول پاک صلی اللہ علیہ وسلم بارہا چی فرمائیں؟ چی فرمائیں قرآن؟ انک لعلی خلق عظیم۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم اعلیٰ اخلاق سرائیں۔ واجہ چی مستریں با اخلاق تریں انسان کس نہیں۔ واجہ چی مستریں با اخلاق تریں انسان کس نہیں۔ پرچا تو کدی سوچتا اے واسطہ کہ واجہ چی مستریں صابر کس نہیں۔ واجہ چی مستریں برداشت کنوک کس نہیں۔ واجہ چی مستریں عاجز ہم کس نہیں۔ سردار جو دو جہانی، سرکار دو جہانی، انبیاہانی سرداریں۔ لولاک لما خلقت الافلاک مصداقیں۔ واجہ ربا فرمائیت کہ تو پیدا کنی مبوتی نے، دنیا ما پیدا نہ کو۔ ایشی چی باوجود چوشیں محترم، چوشیں صاحب بستار و صاحب درجہ راہ روگائیں، جنی آدمی گپتا، ہمودا نشتا، بنتی گپا بکن۔ انچو عاجز، اے قدر عاجز بوت۔ اور دنیا عیش و عشرت ہچ تمنا نہ داشتا۔ صبر و برداشت، ذاتی دشمنانا معاف کتا۔ غلطی آہانی زیادتی آئیے بوتا، ہم معافی بوتا۔ معافی شافی بوتا، ختم۔ ذاتی دشمنا ہچبر بیر نہ گت۔ کسے ذات ٹارگٹ کتا، یارا بیر نہ گت۔ البتہ خدائے شریعت مخالفت ہر کس کتا، یا حال و روچ نبوتا، گڑا اصحاب کرامانی دستا، رسول پاک صلی اللہ علیہ وسلم دستا۔ و ما چونا ذاتی دشمنا ہچبر ما معاف نہ کنا۔ شریعت باری کس ہرچی کم بکن پرواہ نہیں۔ دین دشمنانی ما شاباش دیاں۔ ذاتی دشمن انچو مخالفیں، انچو مخالفیں، ہچ وڑ تو بہ سمجھائینی سمجھوتا ہو، ہچ قسم سمجھوتا تیار نہیں۔ اشی گوما ہچ قسم کمپرومائز تیار نہیں۔ دین باری بھی کمپرومائز کا، دین باری بھی ڈائریکٹ سمجھوتا کا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دشمن ہے، تو اسے شاباش دیے، تو اسے مخالفت تیار نہیں۔ کسی دشمنی بکا تو آسمان پاد کائے۔ تو آسمان پاد کائے، لیکن شریعت دشمن گارا گپ بھی تو مخالف بے۔ جند مردمانی مخالفیں، عالمانی مخالفیں، دیندارانی مخالفیں، تبلیغیانی مخالفیں، مجاہدین مخالفیں، نیک و پارسانی مخالفیں، ہما کہ دین دشمنانی ما کندی، آنی ہاں سا پر کا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم چونکہ عاجزا یہ چی مستریں عاجز نیستا، آ چونکہ صابرا یہ چی مستریں صابر نیستا۔ اے واسطہ گڑا اے چونکہ دوئیں نیکیں اخلاق پادگا، اے دوئیں کسے کرا نیستی، آ زیرو ہیں، سرا سنگا بجن۔ آئی تو کہ ہچ مان نبی۔ اور نیکیں اخلاق و نیکیں عادت، زبان تمیز، گپ و رپ تمیز، نندگ و پاداگ تمیز۔ اگاں یک دکاندار یا مام بی، یہ دکان نہ چلی۔ یہ دکاندار چچو برداشت کرنا؟ یک بجی گرما گونڈوے کہ من پلان چیز بدے، یہ بیچارہ وابا گتا، گرما جتا، پاد کے چیزے دا، نمشی بٹ مٹکا چپس بھی کنی۔ دنت چپس، نشی مٹکا بسکوٹی کنی۔ نو مڑ نخرا کنگا، اے مرد وابا گتا، بیواری، تکلیفی، گرما جتا۔ بلے 5 کلداری چیزے واسطے شی وڑ بزگ کن۔ اچھا، دکاندار بلے چی نگوشی؟ ہمیں بسکوٹا 50 رندا مٹ کن داں۔ نو گونڈو رو ایدما زوری داں، آدما زوری داں، ایدما لیبی پرمائی، آدما لیبی پرمائی، کاغدے چلو کن، بسکوٹا ہرتو کن، رائے کپا پدا بیرا کن کہ ایشی مٹکا من پودنی بدے۔ نو بلائیں مصیبت ہے۔ نو اگاں اے دکاندار ای گونڈو را ہبر بدانا، اگاں ہبر بدن دکاندار برحق ہیں، ہچ غلط نہیں، لیکن اگاں ہبری بدن صبر مکن ادا، ایشی دکان پیٹی۔ چیا؟ ایش اگاں تو ہبر بدیے، اے نگوشی مچے کتا۔ اے ہر لیٹو یہ سر ہمیں گپا کن کہ پلانی دکان مرو ہبر ودم۔ تو بنند گڑا مگس بجن۔ تو بنند مگس بجن۔ اخلاق ترا مان نبو۔ تئی دکان نہ چلی، 4 کلدار دنیا یا حاصل کت نہ کنے۔ ترا کہ اخلاق مامڑے محمد الرسول اللہ ہے، پاکیزیں شریعت ترا چون نصیب بی؟ یہ اشکیں گپ تو جنے گڑا۔ یہ اشکیں قصہ تو کنے۔ یہ اشکیں واب تو گندے۔ یہ وابا یہ بلائیں کمی منی تئی تو کان۔ اور شے بنیادی چیز مارس کو اخلاق بنیادی پادگ صبر و عاجزی۔ اے دوئیں چیزاں سرا محنت کا، آ وت کا، آ وت تر نصیب۔ غزوہ احد موقع رسول پاک صلی اللہ علیہ وسلم 50 مردم نادیتا کہ شما ادا بنندے، اے پنجیں مردمانی اجتہادی غلطی وجہ چی کٹتگیں جنگ ہار وا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم چہرہ انور زخمی بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنتان مبارک شہید بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دکا دیگ دو دور دیگ بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم 70 اصحاب شہید کنگ بو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحاب دردانگی شہید کنگ بوتاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاصل بوتگیں مال غنیمت شتاں۔ 70 اصحاب شہید بو، حضرت حمزہ شہید بو، واجہ ناکو شہید بو، شہیدانی سردار شہید بو، مال غنیمت دست شتن، کٹتگیں جنگ بھی ہار وا، رسول اللہ تکلیف بو، رسول اللہ دنتان مبارک شہید بو، رسول اللہ چہرہ انور زخمی بو، ہنچو تکلیفہ باوجود اے تمامی مصیبت، اے تمامی جنجال، ہما پنجیں مردمانی ناسمجھیا بو، آہانی اجتہادی کمزوری وجہ چی بو۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے پنجیں اصحابانا پوریں زندگی مبارک گوازینت، ہچبر چو نہ گو، پرچا شما گپارا نزو، پرچا شما منی دنتان شہید کنائینت، پرچا شما منی چہرہ انور زخمی کنائینت، پرچا شما منی ناکوارا 70 ٹکر کنائینت، پرچا منی شما دردانگیں 70 اصحاب کرام شہید کنائینت، پرچا شما ہار وارتگیں جنگارا کٹتگیں جنگارا ہار ورائینت، پرچا شما انچو مال غنیمت مسلمانانی تباہ کنائینت، تذکرہ تک نہ کو۔ پرچا قرآن خاموش بہ بی، اے ادبانی پشتا، اے اخلاق پشتا، اے صبر و برداشت پشتا، رب ذوالجلال رسول پاک صلی اللہ علیہ وسلم نیکیں اخلاق تعریف فرمائیں، فبما رحمت من اللہ لنت لهم، اللہ مہربانی وجہ چی تو گری اصحابانی گوما نرمی کو تو اشانا معاف کو۔ تو ایشانا جست تک نہ کو، تو ایشانا پریشان نہ کو۔ فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك۔ اگاں تو سخت دلیں مردے بوتینے، اگاں تو سخت مزاجیں مردمے بوتینے، اگاں تو تنقید مزاجیں مردمے بوتینے، معمولی غلطیں سرانا ہبر بداتیں گوں ایشان جنگ بکتیں، لانفضوا من حولك، اے تئی چپ و چاگرد مرچی چون نہ نشتگ اتاں قربان۔ ایمان نیتاں۔ اے تئی نیکیں اخلاق برکتیں، تئی سرا قربانن، تئی پٹی مبارکیں زورگا دعویٰ بوگائن، تئی تکے مبارکیں لعاب دہنی بال بی زمینا کپگا چی ساری تمامی اصحاب وتی جانا لگا شنتی۔ تئی مبارکیں عید درکے ہر یکے پیالہ گونیں، سامانی گونیں، ما عید مبارکہ بزوریں پہ وتی سورانی واسطہ پہ مہلبانی جاگہ وشبو استعمال بکنیں۔ اے تئی اخلاق برکتیں۔ تو اگاں سخت مزاج بوتین، ما تئی سرا قربان نیتاں۔ ما چی تئی سرا قربان نیتاں۔ تئی نیکیں اخلاق، اخلاق ہما جادوئی۔ اخلاق نیکیں ہما جادوئی کہ مردمانا محبت جادو کنائیں۔ ہر ایک وت ترا دوست دار۔ نفرت ماحول مرچی باندا پرچا انت؟ تئی اخلاق کمزور انت۔ ترا صبر نہیں، ترا برداشت نہیں، تو نفس غلام ہے، وہ تئی تو عاجزی ہم نہیں۔ عاجزی ہم نہیں۔ عاجزی و صبر، اے دوئیں نیکیں اخلاق پادگاں۔ اے کسی توکا مان نباں، تا زندگی توکا نیکیں اخلاق نہیں۔ دعا ہیں کہ اللہ تبارک تعالی مار شمارا با اخلاق جوڑ بکن و سیرت مطابق زندگی گوازین۔